السلام علیکم واجہ پسند۔ وعلیکم السلام، شفیع محمد جوڑ وشے؟ الحمدللہ تو وش جوڑے۔ شکر ہے حالکا۔ مرچی روڈ سرا نشتگے۔ ما روگے کراچی آ۔ ماشاءاللہ کراچی آ روگے۔ آؤ۔ ماشاءاللہ ٹکٹ گپتا؟ ما مالا اوکے کتا ہو۔ کجام ٹرانسپورٹ؟ آزاد دشت۔ آزاد دشتا، آؤ، ہاں؟ آؤ۔ واجہ ما ہو ٹکٹ کتا آزاد دشتا۔ آؤ۔ بلے تئی سیٹ نمبر واجہ چچکے؟ منی درمیان ایک کتا۔ تئی درمیان او، ایگی۔ تئی نمبر۔ منی پدا میں استاد پشتے گی۔ تئی شتری کتا۔ او، نمبر زانے گپ چیئے؟ ہاں۔ نو ما پدا حیال کو رندا کہ استاد پشت نندا وش نہیں کہ روڈا من گندا منی سر چکر ری۔ ہاں، ما پدا درمیان نندا منی موڑا نہیں۔ گڑ ٹکٹ مٹ نہ کنے گوں۔ بلے، یو شر کارے۔ او۔ کہ دیما مردم نندے کما پولوشن تو کائے بھی۔ سفر ہے۔ او، اینکا چما کا مردم۔ او۔ او۔ او، راست۔ بزی گڑا۔ اے چما کا بنے دے سیٹا۔ تو بنے تر جوس سے وارے نا۔ نورا۔ آؤ۔ سلامت بات۔ تو بات شر کارے کو مچی آؤ۔ شر، شر وشی منی کار نہیں۔ اللہ سلامت بکا۔ مردم کراچی نا سلام۔ وعلیکم السلام۔ سلام علیک۔ وعلیکم السلام۔ ڈاڈ وشے؟ وش برابر ہے۔ ما ٹکٹے گپتگا۔ اے سوبی نا۔ اچھا۔ ابے ضروری کار ہے، میں فون یاد کہ بارڈر ابے ضروری کار ہے ہستے نا۔ ہاں۔ نو موشا ما ٹکٹ پدا کینسل کنا۔ اچھا۔ مرچی میں ہما زراں بدے۔ ہاں۔ ما پدا انشاءاللہ دو سے روچ بعد پدا کائیں رواں۔ نروگ مرچی؟ مرچی نرواں گو کار ضروری بارڈر آؤ۔ یار، مہربانی، مہربانی۔ سلام علیکم منشی۔ وعلیکم السلام۔ جوڑ وشے برابر ہے۔ ما سوبگین یکوی نشتگاں روڈ سر انتظار کندیں بس نیا آئیگا۔ چہ ٹائم بس درکے شمے؟ اے سر، یہ بس ءِ ٹکٹ نہیں، یہ زاہد وین ءِ گوادر ءِ گے مطلب۔ یہ گوادر ءِ گے؟ یہ گوادر ءِ گے جاؤ۔ ارے، انی یکے گوما مٹ سٹ کر منا ردی دا گڑا۔ ارے، اوہو۔ کراچی سر، بس یہ گوادر، کراچی بازار ہے، بولو نا۔ ہاں، بس صحیح ہے گڑا۔ شر وشے، ہاں۔